الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم حاسبنا حسابا يسيرا اللهم ارزقنا حبك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك يا حي يا قيوم برحمتك نستغيث زندہ رہنے والے قائم رہنے والے ہم سب تجھ سے تیری رحمت کی فریاد کرتی ہیں اے پاک پروردگار جن لوگوں نے قرآن مجید کا علم حاصل کیا ان سے غلطیاں ہوئی الہی بھول چوک ہوئی آپ کے حق میں کمی ہوئی الہی معاف فرما دے اور الہی انہوں نے جو کوششیں کی الہی اس کو قبول فرما لے اور الہی انہیں صاحب عمل بنانا اور الہی انہیں قرآن کا پیغام دنیا کے گوشے گوشے تک پہنچانے کی توفیق عطا فرمانا یا ارحم الراحمین